پجمع سرا اونی سی صادر دا باچا خان پجمع سرا اونی سی صادر دا باچا خان رازے چرا تازہ بودا ہنر دا باچا خان پجمع سرا اونی سی صادر دا باچا خان رازے چرا تازہ بیا ہنر دا باچا خان راٹوی چه پختانه کی یودا سپیر پکار دے اکبر سے راٹوی چه پختانه کی یودا سپیر پکار دے سو پکڑی پیدا لگا رہبر دا باچا خان راٹوی چه پختانه کی یودا سپیر پکار دے سو پکڑی پیدا لگا رہبر دا باچا خان مونگا هم پا حغلار دا دلو بے سلوکلا مونگا هم پا حغلار دا دلو بے سلوکلا پا کملار چی شوی دی گزر دا باچا خان مونگا هم پا حغلار دا دلو بے سلوکلا پا کملار چی شوی دی گزر دا باچا خان دا امن تشدد پا پلسفمو کو تنگے دا امن تشدد پا پلسفمو تنگے نو بیا خو بسر اخلو کوي شر دا باچا خان دا امن تشدد پا پلسفمو کو تنگے نو بیا خو بسر اخلو کوي شر دا باچا خان دا نظم دے ز پختون یا مامن غوارم ز پختون یا مامن غوارم احتساب زما دا جوان را پا جواندون دے انتن کرے زدا ستا بغاوت نکم دا اچا بغاوت نکم دا دنیا بغاوت نکم دا همسا بغاوت نکم دا موسا بغاوت نکم دا مولا بغاوت نکم نو بیا ولی دل تجارم ز پختون یا مامن غوارم ز پختون یا مامن غوارم هم دا سر زما پلاس کے هم جواز زمانہ غوارے پاجب لار روانے عجیب شان مسلمانے تے انسانی کا حیوانے تے حیوانے کے انسانی خوب شکل دا شیطانی انسانیت للوی تاوانے زکتان ازان لان غارم ز پختون یا مامن غوارم ز پختون یا مامن غوارم تب اخبر بارود بار کی بیا زمانوں پہ بدنام کے بے خطام و گناہگار کے تم مصیبہ قصوروار کے ٹول قدورون پمونگ بار کے سنا سبان نم پدار کے دہشت گردوں کے مشمار کے دا پختون پسر روزگار کے زدہ مرد پخلا کے دارم ز پختون یا مامن غوارم ز پختون یا مامن غوارم دے ببد رنگ دے ککل کو دارنگون زمون ندی تا تاریخ زمون کتیش ہر یو باب مبرانستیش نظریم و اوریدیش ملخان بابا لستیش دریا خان بابا لستیش باچا خان بابا لستیش خپل تاریخ بدر تشبارم ز پختون یا مامن غوارم لکوینی دا شہید درا پاسم پا بابرا